لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم، وشر الأمور محدثاتها، فإن كل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون. امام مسلم رحمه الله پنهنجي صحيح مسلم جي اندر هڪ طويل ڊگهي روايت سيدنا ابو هريره رضي الله تعالٰي عنه کان آندي آهي. سيدنا ابو هريره رضي الله تعالٰي عنه فرمائن ٿا ته الله جو رسول صلي الله عليه واٰله وسلم هڪڙي دفعي پنهنجي گهران نڪتا ۽ ان ٽائيم ڇا هو جو فرمائن ٿا ته اهي لمحات، اهي گهڙيون اهي هيون، لا يخرج فيها ولا يلقاه فيها احد. فرمائين اهڙو ٽائيم هو جو جنهن ٽائيم تي ڪير به پنهنجي گهران نڪرندو ڪونه هو ۽ نه ئي ڪير ڪنهن سان ملاقات ڪندو هو. پوء ان جي وضاحت ۾ لکيو ويو آهي ته اهو منجهند جو ٻن پهرن جو ٽائيم هو، گرميء جو ٽائيم، آرام ۽ قيلوله جو ٽائيم هو. الله جو رسول صلي الله عليه واٰله وسلم ٻاهر نڪتا ته سندن ملاقات سامهون ابو بڪر ۽ عمر رضي الله تعالٰي عنهما سان ٿي. پاڻ صلي الله عليه وسلم جڏهن پنهنجي ٻنهي ساٿين کي ڏٺو ته پاڻ صلي الله عليه واٰله وسلم انهن کان پڇيو، ما اخرجڪما من بيوتڪما هذه الساعه، اي منهنجا ساٿيو! هن ويل، هنن لمحن تي توهان کي ڪهڙي شيء پنهنجي گهران ڪڍيو آهي؟ ته هو چوڻ لڳا، اي الله جا رسول صلي الله عليه وسلم، الجوع يا رسول الله صلي الله عليه وآله وسلم، اي الله جا رسول صلي الله عليه وسلم، بک گهران ڪڍيو آهي. بک جي ڪيفيت ۽ ڪنڊيشن اهڙي هئي جو گهر ۾ ويهي ڪونه پئي سگهياسون. پوء مجبوراً ٻاهر نڪتا آهيون ۽ چهل قدمي ڪرڻ جي لاء ته ٻاهر هلي ڦري ڪجهه وقت گذاريون. پاڻ صلي الله عليه واٰله وسلم کان به پڇڻ لڳا، اي الله جي رسول صلي الله عليه وسلم، ڀلا هنن لمحن ۾ توهان ڇو نڪتا آهيو؟ پياري پيغمبر صلي الله عليه واٰله وسلم به اهو ئي جواب ڏنو. پاڻ فرمايو، جهڙي شيء توهان کي پنهنجي گهران ڪڍيو آهي نه، مون محمد کي صلي الله عليه واٰله وسلم کي به انهيء شيء گهران ڪڍيو آهي. پوء پاڻ صلي الله عليه واٰله وسلم پنهنجي ٻنهي ساٿين سان گڏ هڪ انصاري صحابي ابو الهيثم رضي الله تعالٰي عنه جي گهر ڏانهن آيا. ان وٽ مهمان بنجي آيا. ڊگهي روايت آهي ابو الهيثم رضي الله تعالٰي عنه جي، جڏهن نظر الله جي رسول صلي الله عليه واٰله وسلم تي پئي ۽ الله جي رسول صلي الله عليه واٰله وسلم جي ٻنهي ساٿين ابو بڪر ۽ عمر رضي الله تعالٰي عنهما تي نظر پئي، نگاهه پوندي ئي خوشيء مان الله جي تعريف بيان ڪندي چوڻ لڳو، الحمد لله ما احد اليوم اڪرم اضيافا مني. چوڻ لڳو، تعريفون ته ان الله جي لاء آهن، جنهن مون کي اڄ اهڙا مهمان ڏنا آهن، جو اهڙا اڪرم، عزت وارا، شرف وارا مهمان جهڙا مون وٽ آهن، اڄ اهڙا ڪنهن وٽ به مهمان ڪونهن. هو صحابي الله جي رسول صلي الله عليه واٰله وسلم جي لاء. ضيافت جو اهتمام ڪيو. پاڻ صلّي اللّٰه عليه واٰله وسلّم، ابوبڪر، عمر رضي الله تعالٰي عنهما ان کاڌي مان کاڌو کاڌو. جڏهن کاڌو کائي پيٽ ڀريائون ته الله جي رسول صلّي اللّٰه عليه واٰله وسلّم ابوبڪر ۽ عمر رضي الله تعالٰي عنهما کي مخاطب ٿي فرمايائون، والذي نفسي بيده لتسألن عن هذا النعيم يوم القيامة. پاڻ صلي الله عليه واٰله وسلم پنهنجي ٻنهي ساٿين کي چيو ته مون کي قسم آهي ان ذات جو جنهن جي هٿ ۾ مون محمد جو ساهه آ، جان آ، ضرور الله سبحانه وتعاليٰ توهان کان پنهنجي نعمتن جو سوال ڪندو، توهين پنهنجي گهران بکايل نڪتا هئو ۽ نه موٽيا آهيو پر اهڙي حال ۾ جو الله توهان جي پيٽ کي ڀري ڇڏيو. کوڙ ساريون نصيحتون آهن، کوڙ ساريون نصيحتون، جمعي جو ٽائيم آ، مختصر ٽائيم آ ته مختصر انشاء الله الله جي توفيق ۽ فضل سان پنهنجي پاڻ کي به ۽ اوهان سامعين کي به نصيحتون ڪنداسون. انشاء الله سبحانه وتعالي حق بيان ڪرڻ جي توفيق عطا فرمائي. ان کان پوء اسان سڀني کي صحيح سمجهڻ ۽ ان تي عمل ڪرڻ جي به توفيق عطا فرمائي. سڀ کان پهرين ته الله جي رسول صلي الله عليه واٰله وسلم جي اسان کي مالي فنانشلي پوزيشن معلوم ٿئي پئي ته پياري پيغمبر صلي الله عليه واٰله وسلم جي ۽ سندن ساٿين جي مالي پوزيشن ڇا هئي. جو اهو حال هو جو کائڻ جي لاء به گهر ۾ ڪا شيء ڪانه ملندي هئي. جو ان حالت ۾ بکايل ٻهر نڪرندا هئا ته چهل قدمي ڪري ڪو پنهنجو ٽائيم گذاريون جيسين الله ڪو ذريعو بنائي ان بک کي اجهائڻ جو. کوڙ سارا واقعات الله جي رسول صلي الله عليه واٰله وسلم جي زندگيء جا اسين علماء کان ٻڌندا رهون ٿا. بلڪه بعض اوقات الله جي رسول صلي الله عليه واٰله وسلم تي بک جا آثار چهري تي به نظر ايندا هئا. جو طبراني جي اندر روايت آهي سيدنا ڪعب رضي الله تعالٰي کان مروي آهي اهو فرمائي ٿو ته آئون الله جي رسول صلي الله عليه واٰله وسلم وٽ آيس ۽ پوء مون نبي صلي الله عليه واٰله وسلم کي ڏٺو ته الله جي رسول صلي الله عليه واٰله وسلم جو چهرو مبارڪ جيڪو هو سو بدليل بدليل لڳل يعني چهري جو رنگ ئي لٿل پئي مون کي نظر آيو ته فرمائي مون جڏهن اها ڪنڊيشن ڏٺي ته فوراً سوال ڪيم اي الله جا رسول صلي الله عليه واٰله وسلم مالي اراڪ متغيرا اي پيارا پيغمبر صلي الله عليه واٰله وسلم اڄ مون کي ڇا ٿيو آ جو آئون توهان جي چهري کي اڄ بدليل پيو ڏسان. پاڻ صلي الله عليه واٰله وسلم فرمايو ها ڪعب تون صحيح پيو چئين. واقعي منهنجو چهرو توکي بدليل نظر اچي پيو، سبب ڇا آهي؟ سبب اهو آهي جو ڪعب ٽن ڏينهن کان مون محمد جي پيٽ ۾ ڪا شيء ڪانه وئي آهي صلي الله عليه وآله وسلم. اهو ڪعب رضي الله تعالٰي عنه جڏهن اهي الفاظ ٻڌا ته ائين کڻي چوان ته ڪعب رضي الله تعالٰي عنه جو ڄڻ جيء جهري پيو. ان جي ڪري جو الله جي رسول صلي الله عليه واٰله وسلم جا اهي صحابه اهي جان نثار ساٿي هئا جيڪي الله جي رسول صلي الله عليه واٰله وسلم جي چهري جي ذري برابر پريشاني به برداشت ڪري ڪونه سگهندا ذري برابر به نه. بدر جو معرڪو هو الله جو رسول صلي الله عليه واٰله وسلم 313 جان نثار کڻي آيو هو، جنگ جي ڪا تياري ڪونه هئي، سامهون هزار جو تعداد ۾ لشڪر آيل هو، جنگي ساز و سامان سان تيار هو، ان ٽائيم تي الله جي رسول صلي الله عليه واٰله وسلم ڪنڊيشن بدليل نظر آئي، ان جي ڪري جو الله جو رسول ان جي لاء ڪونه آيا هئا، بلڪه صحابه کي وٺي آيا هئا ابو سفيان جي تجارتي قافلي جي لاء، ابو سفيان جو تجارتي قافلو ته سائيڊ کان مٽي ويو ۽ سامهون مقابلي جي لاء ابو جهل جو ٽولو اچي ويو. الله جي رسول پنهنجي صحابه سان مشورو ڪيو، ڪيفيت پريشانيء واري هئي، گهران ڪنهن ٻئي ارادي سان آياسون، سامهون ڪا ٻي شيء ٿي وئي آ. جڏهن صحابه اها ڪنڊيشن ڏٺي، مشورو ورتو ويو، مشوري جي لاء ابو بڪر به اٿيو، مشوري جي لاء عمر بن خطاب به اٿيو، مشوري جي لاء مقداد به اٿيو، هر هڪ مشورو ڏنو. هر هڪ. مقداد رضي الله تعالٰي عنه ته چوڻ لڳو، اي الله جا رسول صلي الله عليه واٰله وسلم، اسين قوم موسيٰ ڪونه آهيون جو توکي ائين چونداسون، اذهب انت وربک فقاتلا، اي محمد ڪريم صلي الله عليه واٰله وسلم، تون ۽ تنهنجو رب وڃي وڙهو، جيئن موسيٰ عليه السلام کي سندس قوم چيو هو ته موسيٰ تون الله جو نبي آهين ۽ الله الله آ، توهين وڃي وڙهو، شهر کي فتح ڪريو، آباد اسين ڪنداسون. مقداد چيو، اسين قوم موسيٰ ڪونه آهيون، اسين اصحاب محمد آهيون. اي پيارا پيغمبر، هي ته هزار آ، پر جيڪڏهن تون اسان کي سمنڊ ۾ گهوڙا لاهڻ جي لاء، سمنڊ ۾ به ڪڏڻ جي لاء چوندين، پيارا پيغمبر، ڪڏي پونداسون، پرواهه ڪونه ڪنداسون. سوال آ ته صحابيء سمنڊ جو نالو ڇو ورتو؟ سمنڊ جو نالو ان جي لاء ورتو جتان بچڻ ممڪن ئي ڪونهي. هزار مان ته بچڻ ممڪن آ پيارا، هتان بچڻ ممڪن ڪونهي، پرواهه نه ڪجو. پاڻ پنيو اڃا مشورو ڏيو. سعد رضي الله تعالٰي عنه سمڌو انصارين ڏانهن روئي سخن آ. چوڻ لڳو، پيارا لڳي ٿو ته انصارين ڏانهن توهان جو روئي سخن آ. اي الله جا رسول صلي الله عليه واٰله وسلم، پوء انصارين جي باري ۾ اها پرواهه نه ڪجو. اي پيارا اسين ميدان جا مرد آهيون. توهان جي چهري تي ٿورا پريشاني جا آثار آهن. الله جا رسول توهين اشارو ڪيو. ٽڪرائجي انهي لشڪر سان اسين وينداسون، پيارا وڙهنداسون، اهڙا جوهر ڏيکارينداسون جو توهان جون اکيون ٿڌيون ٿي وينديون. اکيون ٿڌيون ٿي وينديون. ڇا جي لاء؟ پريشان نه ٿيو. اوهين پريشان نه ٿيو. جيڪي گردنون ڪٽائڻ وارا هئا، اڄ انهن جي سامهون محمد ڪريم بکايل بيٺو آ، چهري جو رنگ لٿل نظر آيو آ، اندازو لڳايو ڪعب تان ڇا گذري هوندي، ڪعب جي گهر ۾ به ڪجهه ڪونه هو، محمد ڪريم صلي الله عليه واٰله وسلم جي مالي پوزيشن هي آ ته ڪعب جي گهر ۾ وري ڪهڙا اناج جا ڍير لڳل هئا، ڪعب گهر ڪونه ويو، سڌو مزدوريء لاء ڀڳو، ڪيڏانهن مزدوري ملي؟ سامهون يهوديء جو باغ آيو، ڀڄي آيو، چوڻ لڳو، مزدور مزدوريء جي لاء حاضر آ، مزدوري کپي. جڏهن مزدور مزدوريء جي لاء اچي ته پوء مزدور کي مزدوريء تي وٺڻ واري جي لاء به نخرا هوندا آهن. مزدور جو نخرو نه هوندو آ. مزدور چيو، مزدوري کپي. يهوديء چيو، ها ها، ڪم آهي. ڪهڙو ڪم آهي؟ منهنجي باغ کي پاڻي پيار. ڪٿان پياريان؟ ان کوهه مان پاڻي جا ٻوڪا ڏول ڀري منهنجي کجين جي وڻ کي، باغ کي پاڻي پيار. پوء ڇا مزدوري ڏيندي؟ هر ٻوڪي جي بدلي کوهه مان ڏول ڪڍي اچي وڻ کي ڏي، هر ٻوڪي جي بدلي، ڏول جي بدلي هڪڙي کجي ڏيندوسين. ڪو اعتراض ڪونهي. ڪا شڪوه شڪايت ڪانهي. اڙي ظالم! هيڏو سارو کوهه مان ڏول ڪڍان، تنهنجي جي وڻ کي پاڻي ڏيان، هڪڙي ڏول جي بدلي هڪڙي کارڪ ڏيندي، اها ڪهڙي اجرت آ؟ ڪو سوال ڪونهي. دل ۾ ڳالهه ڪهڙي آ؟ منهنجو محمد بکايل آ، ڪيترا به ڏول ڪڍان، پر ايتري کجي ته کڻان جو منهنجو مٺو پيٽ ڀري. به پاڻي ڀرڻ لڳو، پاڻي ڀرڻ لڳو، ڀريندو رهيو، ڀريندو رهيو، کجيون گڏ ٿينديون ويون، حتيٰ ڪه جڏهن ڏٺائين، ها ها ايتريون ٿي ويون جو الله جو رسول صلي الله عليه واٰله وسلم پيٽ ڀري کائيندا کڻي آيو. همراهه ويو ڪهڙي حال ۾ هو، آيو ڪهڙي حال ۾ آ، ٻوڪا ڀري ڀري کجيون کڻي چند هٿن ۾ ڀڄي ڀڄي آيو آ، چهري مان پتو پوي پيو ته ڪعب جي ڪنڊيشن ڪهڙي آ، پياري پيغمبر ڏسي ايندي ئي چيو، يا ڪعب اتحبني، اي ڪعب ڇا مون سان محبت ڪرين ٿو؟ چوڻ لڳو، فداڪ ابي و امي، پيارا پيغمبر! ڪهڙيون ڳالهيون ٿا ڪريو محبت جون، اوهان تان ته جيء جان ابو امان ڪل ڪائنات سڀ قربان هجي، توهان کان ڀلا ڪو پيارو ٻيو آهي؟ اها هئي پوزيشن مالي الله جي رسول صلي الله عليه واٰله وسلم جي. اصل شيء جي طرف ٿا اچون، اها ته اسين ٻڌندا رهون ٿا. الله جي رسول جي اها پوزيشن هئي، صحابه جي اها پوزيشن هئي، ڪا شڪوه شڪايت ڪانهي، ڪا شڪوه شڪايت ڪانهي. اڄ ٿورڙي به ڪا تنگي ٿئي ٿي ته اسان جو ته الائي ڪهڙو حال آهي، اسان الله اسان جي حال تي رحم فرمائي. شڪوه ئي شڪايتون هونديون آهن. هوڏانهن جو معاملو ڇا آهي، ڪنڊيشن اها آهي. اصل شيء جي طرف اچون پيا. پوزيشن ئي آهي، حالت هر وقت ميدان جهاد ۾، هر وقت قتل و قتال، هر وقت دين جي لاء سرينڊر ٿيڻ وارا ماڻهو ان انداز ۾ بکايل نڪتا، انهن کي چيو ڇا پيو وڃي، صحابيو منهنجا ساٿيو، وري چيو به ڪنهن کي پيو وڃي، اندازو لڳايو ابوبڪر ۽ عمر کي پيو چيو وڃي. الله هنن نعمتن جو سوال ڪندو. چيو ڪنهن کي پيو وڃي؟ امام الانبياء چوي پيو ان کي جيڪي بعد الانبياء افضل البشر ابو بڪر بعد ابي بڪر عمر رضي الله تعالٰي عنهما. انبياء کان پوء فضيلت ۾ ڪا ذات آ ته ابو بڪر جي آ، ابو بڪر کان پوء ڪا فضيلت ۾ ذات آ ته عمر جي آ. اهي ٻئي ماڻهو سامهون بيٺل آهن، انهن کي پيو چيو وڃي، الله انهن نعمتن جو به سوال ڪندو. او منهنجا مسلمان ڀائرؤ! اسان جي لاء اهو لمحه فڪر آهي، اسان ڇا ان جي باري ۾ سوچيو آ؟ اڃا ٿورڙو اڳتي وڌي هلون، اڃا ٿورڙو اڳتي وڌون. جيڪا اصل شيء بيان ڪرڻي آهي. نعمتون الله جون ڪيتريون آهن، هر هڪ پنهنجي اندر ۾ جھاتي پائي ڏسي. الله ڪيتريون نعمتون ڏنيون آهن، ڪيتريون نعمتون آهن. صبح شام ڇا ڇا رب جي نعمتون نٿا واپرايون. پر عزيزو دنيا جي اندر نعمتون جيڪي اسان کي حاصل آهن، اهي نعمتون به ٻن قسمن جون اٿو. هڪڙيون نعمتون اهي آهن جيڪي بغير تفريق جي الله سڀني کي ڏنيون. ان الله عز وجل يؤتي دنيا من يحب من لا يحب. هڪڙي اها نعمت آهي، يعني دنيا جون نعمتون، دنيا جو ساز و سامان، دنيا جو سک جو سامان، دنيا جون آسائشون، جسم ۽ جان جي اندر صحت، کوڙ ساريون نعمتون. پر دنيا جون نعمتون اسان ته سمجهو اصل نعمت اها آهي، اصل نعمت اها ڪانهي ڪا. الله جي رسول فرمايو الله نعمتون جڏهن ورهايون ته دنيا جو ساز و سامان رب جڏهن ڏيڻ چاهيو ته ڏنئي ڪنهن کي، جيڪو وڻيس ان کي به ڏئي ڇڏيائين، جيڪو نه وڻيس الله دنيا ان کي به ڏئي ڇڏي. خزانا ته الله قارون کي به ڏئي ڇڏيا، بادشاهت الله فرعون کي به ڏئي ڇڏي. الله ان ۾ ڪا تفريق ڪانه ڪئي. پر فرمايائين دين اها شيء آ لا يؤتي الدين الا من حب. الله دين نه ڏنو پر ڏنئي ان کي جيڪو الله کي وڻيو. يعني هي جيڪا نعمت آ نه اسين مسلمان آهيون الله جي نعمت آ، ان کان وڌي ٻي نعمت ڪانهي ڪا. اصل نعمت اها آهي جو الله اسان کي مسلمان ڪيو آ. مسلمان کان پوء اصل نعمت ڪهڙي آ؟ دين اسلام جو حقيقي فهم اصل نعمت اها آهي. اسلام ۾ آيل ته رئيس المنافقين ابي بن به اهي به هئا جن جي لاء قرآن ۾ وعيدون آيون، هئا ته ظاهري مسلمان پر اصل نعمت ڪهڙي آ؟ اصل نعمت ته اسلام جي تعليمات کي سمجهي، اسلام جي تعليمات جو اصل روح ڇا آهي؟ اصل روح اسلامي تعليمات وحي جي تعليمات قرآن ۽ حديث آهي. ان شيء جو فهم اهو ڪنهن کي حاصل آهي؟ آئون هڪڙي ڳالهه چوندو هلان، هن دنيا جي تختي تي الله جا وڏا احسان آهن، جيترو به نه شڪر ادا ڪريون گهٽ آهي. الله اهو فهم نصيب ڪيو آهي ته اهل الحديث کي نصيب ڪيو آهي، جنهن جي اندر ۾ قرآن ۽ سنت جو حقيقي فهم آهي ۽ محبت آهي. نه ته دنيا جي اندر توهان ڏسو ماڻهن جا عقيدا ۽ نظريا، اهل السنت چوائڻ وارا ماڻهو به جڏهن الله جي رسول صلي الله عليه واٰله وسلم جو طريقت اچي ٿي وڃي نه، اتي ڇا ٿو ٿئي؟ کوڙ سارا چڱا ڀلا جبن ۽ قبن وارا ماڻهن کي توهين ٻڌندا رهو ٿا، پر حالت ڇا هوندي آ؟ اتي هنن جو علم معوف ٿي ويندو، بند ٿي ويندو آ. ڇا ٿي ويندو آ؟ پنهنجي ائمه جا اقوال ۽ انهن جي طريقت اها شيء سامهون اچي ويندي آ. کوڙ سارن ماڻهن سان بحث ٿي آ. بلڪه الله سبحانه وتعالي هر مسلمان کي حرمين جي سعادت نصيب فرمائي. الله هنن وبائن ۽ مصيبتن کان محفوظ رکي هر مسلمان کي. عمري تي وڃڻ ٿيو، اتي هڪڙي جاء تي درس جي لاء چيو ويو، درس جي لاء درس ڏنوسون توحيد جي عنوان تي. پاڪستان کان آيل هو، حيدرآباد جو ماڻهو هو، چڱو ڀلو ماڻهو، بزنس مين هو، چڱو ڀلو فهم ۽ بصيرت رکڻ وارو ماڻهو. جڏهن توحيد ٻڌائيسون ته جواب ڇا چوڻ لڳو، سائين توهان به ڳالهيون ٻڌايو ٿا، اسان جا به ٿا ٻڌائين، اسان جو سڄڻ سائين، اسان جو فلاڻو سائين، اهي به ٻڌائين ٿا جو اهي قرآن ڪونه ٿا پڙهن. ايترو سمجهايوسون، الله جا ٻانها مون پنهنجي ڳالهه ڪئي هجي ته تون جواب ڏي. مون قرآن بيان ڪيو آ، انبياء جا قصا ٻڌايا آهن ته سڀ الله جا محتاج آهن، نبي به پنهنجي پاڻ کي ڏيڻ تي ڪجهه قادر ڪونهي ڪو ذري برابر به، الله جا نبي پنهنجي پاڻ کي ڏئي ڪونه ٿا سگهن، پنهنجي مٿان ٽاري ڪونه ٿا سگهن، مون قرآن مان توکي ٻڌايو جيڪڏهن غلط هجي ته قرآن کولي ڏس. نه مڃيو ڇا جي لاء؟ علماء جي ڳالهه ئي ويٺل هئي، قرآن ٺيڪ آ سچو آ پر اسان جا مولوي ڪوڙا ڪونهن. پر الله جا احسان آهن اهل الحديث جي مٿان، جنهن کي اها بصيرت الله ڏني آهي، جيڪڏهن ان جو پنهنجو به مولوي ڪا غلط ڳالهه ڪري نه ته سامهون بيهي چوندا سائين ان جي تصديق ڪري ٻڌائجانء اهو عمل ڪيئن آهي، معاملو ڪيئن آهي. اهو ئي فهم آهي جيڪو حقيقي فهم صحابه جو فهم هو. صحابه، اها بي ادبي ڪانهي ڪا؟ حق جي باري ۾ پڇڻ بي ادبي ڪانهي. چيم اهو فهم الله ڏنو اهل الحديث کي، اها نعمت الله ڏني آهي، ان نعمت جو الله پڇاڻو ڪندو قيامت جي ڏينهن. ڪيئن پڇاڻو ٿيندو؟ ان نعمت سان تعلق ڪيئن هجي؟ پهرين ته ان نعمت کي سڃاڻون اسين به. کوڙ سارا ماڻهو اسان ۾ به آهن، اسان ۾ به آهن. ڏٺا اٿم. الله رحم فرمائي، عقيدي جي اعتبار سان ان جو معاملو خراب ڪونهي، پر دنيا جي شهوت، شهرت، دنيا جي خواهش، حرص دنيا جي، چڱا ڀلا صاحب فهم ماڻهو به بد عقيده ماحول ۾ ڏٺا اٿئون. بد عقيدگيء واريون شيون شيئر ڪندي نظر اچن ٿيون. قبله قبله جا الفاظ، کوڙ سارا ماڻهو عين اهل حديث، اهل الحديث چوڻ وارا، ڪچهري ڪرين ٺيڪ ٺاڪ توحيد جي ڳالهه ٻڌائيندا. پر ڪيڏانهن وئي توحيد جي غيرت، چند ٽڪن جي ڪري، شهرت جي ڪري، فلاڻي وڏيري رئيس جي ڪري، فلاڻي پير وزير مشير جي ڪري همراهه عقيدي کي پوئتي اڇليو ۽ ان قرابت کي ويجهو رکيو، ڇا جي لاء؟ سائين عقيدو اهو ڪونهي ڪو مشڪل ڪمشا اهو ڪونهي پر مڙئي دنيا اهي هلڻو آ ان جي ڪري مڙئي رس مان سڀ هلايون الله جا ٻانها. جن کي هي سهارا ڪونهي انهن جي لاء به الله جو سهارو ڪافي آ. تون ڇا ڪندي جيڪڏهن الله پڪڙي وجهئي ته ڪل ڪائنات ملي به پوي ته به ڪجهه ڏئي نٿي سگهي. ڪجهه نٿي ڏئي سگهي. سڀ کان پهرين پنهنجي اصلاح ڪيون. ان عقيدي جي غيرت پنهنجي اندر ۾ آڻيون جيڪو الله فهم ڏنو آ. ان جو چند ٽڪن تي سودو نه ڪريو. چند دنيا جي شين تي ان کي کپايون نه بلڪه ان سان محبت رکون. ٻئي نمبر تي ٽائيم ختم ٿيڻ تي آهي. ٻئي نمبر تي منهنجا عزيز ساٿيو نصيحت اها ئي آهي ته جنهن کي نه الله توحيد جو فهم ڏنو آهي، سنت جو فهم ڏنو آهي ۽ الله ان کي منهج جي توحيد جي سنت جي غيرت به نصيب ڪئي آهي ته الله جو پهرين ته شڪر ادا ڪري ۽ اهو احسان مڃي ته اهو سڀ منهنجي رب جو منهنجي مٿان انعام منهنجو ڪمال ڪونهي ڪو جيڪا به سعادت ملي پهرين موٽائجي الله جي طرف. سيدنا عمر بن خطاب رضي الله تعالٰي واقعو امام بخاري رحمه الله پنهنجي صحيح جي اندر آندو آهي. سيدنا مسور رضي الله تعالٰي فرمائن ٿا ته جڏهن عمر رضي الله تعالٰي کي زخمي ڪيو ويو ته زخمن جي حالت ۾ عمر رضي الله تعالٰي زمين تي پيل هئا ۽ عجيب سندن مٿان بي قراري جي هڪڙي ڪيفيت طاري هئي. ايتري ۾ عبدالله بن عباس رضي الله تعالٰي عنهما آيو ۽ اچي امير المومنين کي تسلي ڏيڻ لڳو، تسلي ڏيڻ لڳو. سبحان الله، صحابه جو ڇا انداز آهي. هي سڀ اسان جي لاء نصيحتون آهن. انهن جو ڪردار، انهن جي گفتار، انهن جي ملاقات. اسان به بيمار پرسي ڪندا آهيون، صحابه به بيمار پرسي ڪندا هئا. اسان ڪنهن کي بيمار ڏسندا آهيون، لفظ اهڙا ڪڍندا آهيون جو هن همراهه جو هيڪاري حال چٽ ڪري ڇڏيندا اٿئون. ڏسندا اٿئون، چوندا اٿئون، وڃ ڀيڻا، ڇا ٿي ويو اٿئي، صفا مرڻ جهڙو ٿي ويو آهين پيو. نه منهنجا مسلمان ڀاء، اهو ٽائيم اهو آهي جنهن ٽائيم تي بيمار ماڻهو اڳ ئي پريشان هوندو. ان ٽائيم تي هن کي دلداري ڏيڻي آهي. ڪيڏا پيارا الفاظ، لا باسن طهور ان شاء الله. پريشان نه ٿي، ڪا ڳالهه ڪانهي. اها بيماري ته اچڻي وڃڻي شيء آهي. ان بيماريء جي ذريعي الله توکي پاڪ پيو ڪري. پريشان ڇا جي لاء ٿو ٿين؟ مسلمان ايمان وارا، تون پريشان ڇو ٿو ٿين؟ ان بيماريء جي ڪري تنهنجا گناهه صاف ٿين پيا. تنهنجي آخرت سنورجي پئي. الله آساني ڪري وٺندو. پريشان نه ٿي. هي عبدالله بن عباس رضي الله تعالٰي آيو. ڪيفيت عمر بن خطاب رضي الله تعالٰي جي اها هئي جو آنڊا وڍجي چڪا هئا. يقيني ڪيفيت هئي ته هاڻي عمر سائين بچندا ڪونه. تسلي ڏيڻ لڳو، چوڻ لڳو، امير المومنين، توهان جهڙو شهزادو پريشان نه ٿئي. ڇا جي لاء پريشان نه ٿئي؟ ان جي لاء جو لقد صحبت رسول الله صلي الله عليه واٰله وسلم فاحسنت صحبته ثم فارقته وهو عنك راض. اي پيارا، تون ته اهو خوش نصيب، ڀلارو، ڀاڳن ڀريو ماڻهو آهين جنهن کي الله جي رسول صلي الله عليه واٰله وسلم جي صحبت حاصل ٿي هئي، ۽ صحبت به اها هئي، الله جو رسول دنيا ۾ هئا، توکان راضي هئا. اي امير المومنين، دنيا مان رخصت ٿيا، گواهه آهيون اسين ته الله جو رسول توکان راضي هئا، ان حال ۾ دنيا مان رخصت ٿيا. ان کان پوء ثم صحبت ابا بڪر فاحسنت صحبته ثم فارقته وهو عنك راض. پوء ابوبڪر جهڙي شهزادي سان تنهنجي صحبت جو معاملو هليو، ابوبڪر به ائين توسان رهيو ۽ انهيء حال ۾ دنيا مان رخصت ٿيو جو ابوبڪر به توکان راضي هو. ۽ ٻڌي وٺ امير المومنين، تون جنهن حال ۾ خلافت جون واڳون سنڀاليون آهن، تنهنجي رعيت ۾ رهڻ وارو ماڻهو ڪير به توکان راضي، ڪير به توکان ناراض ڪونهي. جيڪڏهن تون دنيا مان رخصت ٿي وئين، وهم عنک راضون، پوري رعيت توکان راضي آ، ڪير به توکان ناراض ڪونهي. تو خلافت جون واڳون ئي اهڙيون سنڀالي هلايون. تو جهڙو ماڻهو بيقرار ٿئي، بيقرار نه ٿي. روايت ڊگهي آ، اصل شيء جي طرف. عمر رضي الله تعالٰي چوڻ لڳو، اي عبدالله، تو چيو الله جي رسول سان منهنجي صحبت هئي، ڀلي صحبت هئي، ابوبڪر جي به صحبت مون کي سهڻي صحبت ملي، رعيت به مون کان راضي آ. پوء عبدالله ٻڌي وٺ، اهو عمر جو ڪمال ڪو ٿئي، فانما ذاڪ من من الله تعالٰي من به علي. اي عبدالله، ٻڌي وٺ، پوء عمر جو ذري برابر ڪمال ڪونهي جو عمر اهڙو پنهنجي پاڻ کي بنائي ڇڏي جو الله جو رسول به راضي، ابوبڪر به راضي، رعيت به راضي. هرگز نه، اهو ته الله جو احسان آ جو ان رب عمر کي اها فضيلت ۽ شرف ۽ عزت بخشي آ. جيڪا به عزت، شرف، سمجهه، سمجهداري ملي پئي، سڀ کان پهرين الله جو شڪر ادا ڪرڻ. سڀ کان پهرين الله جو شڪر. الله سکيو روزگار ڏنو آ ته رب تو ڏنو آ، منهنجو ڪهڙو ڪمال آ. الله سکيو سٺو سهڻو گهر ڏنو آ، الله تو ڏنو آ، منهنجو ڪهڙو ڪمال آ. سٺو کاوان پيو، رب ٻيا به کوڙ سارا ماڻهو آهن، سڄو ڏينهن رنبو کٿو هڻي هڻي اچن ٿا. الله ان جي بدلي ۾ تو مون کي هيڏيون نعمتون ڏنيون. ماڻهو ته جهوپڙين ۾، ڪکن ۾، گهرن ۾، ٻاهر لوڙهن ۽ لڪڙن ۾ ويٺا آهن. الله چوديواري ۾ آئون پنهنجي ٻچڙن کي وٺيو ويٺو آهيان. الله هو به تنهنجو آهي، آئون به تنهنجو آهيان. الله منهنجو ڪهڙو ڪمال آهي، هتي اها عزت ڏني آهي ته الله تو ڏني آهي. سڀ کان پهرين ته الله جو شڪر ادا ڪرڻ گهرجي. سڀ کان پهرين اها ساڳي ڳالهه چوان ته عقيدي جو فهم ۽ غيرت نصيب ٿي آ ته ان کي به سڀ کان پهرين ڪڏهن موٽايون؟ الله جي طرف موٽايون. الله تنهنجا احسان آهن. الله تو پنهنجي سڃاڻپ نصيب ڪئي. الله تو توحيد جي سڃاڻپ نصيب ڪئي. الله تو پنهنجي حبيب صلي الله عليه واٰله وسلم جي صحيح سڃاڻپ نصيب ڪئي. ان سان اهڙي محبت نصيب ڪئي. دنيا جو معاملو هجي، دين جو معاملو هجي، ڪير به وڏي جبي قبي وارو اچي ڳالهه ڪري، اي الله! تو ته ايڏا وڏا وڙ ڪري ڇڏيا جو ايسين تائين ڪنهن جي ڳالهه دل ۾ لهي نٿي جيسين تائين هو چوي نه ته منهنجي مٺي محمد ائين چيو. صلّي اللّٰه عليه واٰله وسلّم شڪر ادا ڪرڻ گهرجي. الله اها نعمت تو نصيب ڪئي آ. ان کان پوء فرض ٿو بنجي، فرض ڪهڙو فرض ٿو بنجي؟ فرض ٿو بنجي ته ان نعمت جو شڪر ڪهڙي انداز سان ڪيون؟ هڪڙو زبان سان اقرار ڪيون، ٻيو ان نعمت جي پکيڙ ڪيون. فرض ٿو بنجي. الله قيامت جي ڏينهن پڇندو، سوال ڪندو. صحيح مسلم جي اندر روايت آ. ٽائيم پورو ٿي چڪو آهي. تفصيلي ڳالهه الله ڪڏهن موقعو ڏنو ته انشاء الله ان تي وري بيان ڪنداسون. ڪيئن حق ادا ڪجي؟ الله هيڏي نعمت ڏني آ، توحيد جي سمجهه ڏني آ، الله سنت جي سمجهه ڏني آ. هي ڪو معمولي انعام آ الله جو. هي وڏو انعام آ، وڏو انعام آ. دنيا ۾ ڪجهه نه ملي، جنهن کي اها شيء ملي نه ان کي سڀ ڪجهه مليو، ۽ جنهن کي اها شيء نه ملي سڀ ڪجهه مليو ڪجهه نه مليو. عبدالرحمان بن عوف رضي الله تعالٰي جڏهن هجرت ڪري آيو مڪي کان مديني ۾، سڀ ڪجهه لٽائي آيو، سڀ ڪجهه، گهر ويو، گهر وارا ويا، سڀ ڪجهه لٽائي ايمان بچائي مديني ۾ آيو. الله جي رسول ڏٺو عجيب ڪيفيت هئي، پڇيو عبدالرحمان ڏي خبر، ٻڌايو الله جي رسول گهر وارا به ويا، اولاد به ويو، مال به ويو، پيارا سڀ ڪجهه لٽائي دين بچائي هتي آيو آهيان. پاڻ صلي الله عليه واٰله وسلم فرمايو عبدالرحمان ائين نه چئو، عبدالرحمان ائين نه چئو، دين بچائي سڀ ڪجهه بچائي، جيڪڏهن دين کي لٽائين ها ٻيو بچائين ها ته ڪجهه ڪونه بچي ها. اصل اساس جمع پونجي توحيد آ، ايمان آ، اها ئي شيء آهي، ٻي ڪا شيء ڪانهي ڪا. اها ئي شيء آهي. اهو الله وڏو انعام نصيب ڪيو آهي. ان شيء کي ڦهلايون. صحيح مسلم جي اندر روايت آهي. الله جي رسول صلي الله عليه وآله وسلم فرمايو ته الله سبحانه وتعالي قيامت جي ڏينهن آدم جي اولاد کان مختلف سوال ڪندو. ان ۾ هڪڙو اهو به سوال ڪندو، يبن آدم مرضت فلم تعودني، اي آدم جا پٽ آئون بيمار هوس تو منهنجي بيمار پرسي ڇو نه ڪئي؟ سوال ئي اهڙو، الله پيو چوي آئون بيمار هوس تو بيمار پرسي ڇو نه ڪئي؟ الله جي رسول صلي الله عليه وآله وسلم فرمايو ته آدم جو اولاد چوندو اي الله تون ته پاڪ آهين انهي شيء کان، الله ڪيئن آئون تنهنجي بيمار پرسي ڪيان؟ فرمايو الله چوندو اما علمت ان عبدي فلانا مريض، توکي خبر ڪونه هئي ته منهنجو فلاڻو ٻانهو بيمار هو، پوء تو ان جي بيمار پرسي ڇو نه ڪئي؟ سوال ٿيندو آئون بکايل هوس، ٻانها کارائي ڇو ڪونه؟ ساڳيو جواب، الله تون ته پاڪ آن، تون ته رزاق آن، سڀني کي کارائڻ وارو آن، منهنجي ڇا حيثيت آ، مولا توکي کارايان؟ الله فرمائيندو توکي خبر ڪونهي فلاڻو ٻانهو منهنجو بيمار هو، بکايل هو، ان کي ڇو ڪونه کارايئي؟ عزيزو! ٿورو اتي به غور ڪرڻ جو مقام آ. او رب جيڪو پڇي ٿو، بيمار جي بيمار پرسي ڪونه ڪئي، بکايل کي کاڌو ڪونه کارائي، هڪڙو بيمار جسماني بيمار آ، ان جي باري ۾ سوال ٿيندو، او اهل حديثو، قرآن ۽ حديث جو فهم رکڻ وارؤ، هي جيڪي مشرڪ آهن، بدعتي آهن، اهي روحاني مريض آهن، ڇا الله سوال ڪونه ڪندو؟ ڇا الله سوال ڪونه ڪندو؟ جن کي عقيدي جو فهم آهي، جن کي رب جي سڃاڻپ آ، الله سوال ڪونه ڪندو؟ توکي توحيد جي سڃاڻپ ڏنيم، توکي سنت جي سڃاڻپ ڏنيم، پوء سڃاڻپ کي سيني ۾ سانڍي ويهي رهين. منهنجي هن مخلوق کي تو گمراهه ڏٺو، ڪيتري ڪوشش ڪئي انهن جي اصلاح جي؟ ڪوشش ته اسان جي مٿان آهي نه. جنهن کي جيتري طاقت آهي، جنهن جي جيتري استطاعت آهي، جنهن کي علم آهي، اهو پنهنجي علم جي آهر الله جي دين جي پکيڙ ڪري. مختلف طرقن دين جي دعوت کي وسعت ڏيڻ جي لاء اهي طريقا استعمال ڪجن. جن کي الله وسائل، سورسز، ڏنا آهن، مال ڏنو آهي، اهي خرچ ڪن، دين جي دعوت کي عام ڪن، ماڻهن تائين پيغام پڄائين. الله جو قسم ماڻهو چڱين چڱين ڀلين جاين تي رهن پيا، پر دين کان ويسلان، خبر ئي ڪانهي ڪا دين ڇا آهي، خبر ئي ڪانهي. ابا هي جيڪي پنهنجي پاڻ کي مارين پيا، ڪٽين پيا، باهن ۾ ساڙين پيا، ڇا جي لاء ٿا ساڙين؟ ڪڏهن غور ڪيو آ؟ عقيدت ۾ پيا ساڙين. ڌڪ هڻن پيا، ڇو پيا هڻن؟ عقيدت ۾ پيا هڻن. اسين ته چئون ٿا ته گمراهن، يقينن گمراهيء جو گس آ، دين اسلام جي تعليم ڪانهي، پر انهن کي حق جي ڏي خبر هجي ته ائين ڪن، اسان مان ڪير نٿو ڪري؟ اسين نٿا ماتم ڪريون، اسين نٿا امير المومنين معاويه رضي الله تعالٰي کي برو ڀلو ڳالهايون، هو ڳالهائين ٿا ڇو؟ ان جي ڪري جي هنن مولوين جي ته مٿان ته تعصب جون پٽيون چڙهيل هن. عوام الناس جاهل آ، جاهل آ، خبر ئي ڪانهي، انهن کي جاهل رکيو ويو آ، رکيو ويو جاهل، هنن کي روڪيو ويو آ. انهن جي ويجهو نه وڃجو. ڪيترو روڪيو ويو آهي. ٽائيم گهڻو ٿي چڪو آهي. حرمين ۾ مديني ۾ بدر جي ميدان تي ٽوئر ڪرڻ جي لاء وياسون. اهي مناظر ڏسڻ جي لاء وياسون ته جيڪو گائيڊ هو ان سان ڪچهري ڪيم. پاڪستاني هو، پنجاب جو هو. ڪچهري ڪيم، خبر پوي هن وڊيو جو هلايون، خبر پئي ته بريلوي آ. هاڻي ڪيئن صلاح ڪجي، ڪيئن خبر ڪجي، مديني ۾ مقيم آ، عقيدا نظريا ڇا، خبر پئي سالن کان رهي پيو. ابا ڏي خبر ڀلا، هتي جي علماء سان تعلق ۾ ڪونهي؟ چوڻ لڳو، ڪچهري ۾ الله جا احسان ٿيا، ان جي ڪافي گهرائي به ٿي وئي، ڪافي گهرائي به ٿي وئي، ايتري حد تائين الله جا احسان، منهنجو ڪمال ڪونهي. الله جا احسان آهن. دعوت ڪئي، ويٺاسون، ڪچهريون ٿيون، ان ٽاپڪ تي پڇيومانس ڀا ڏي خبر ڀلا، چوڻ لڳو سائين هتي جا جيڪي ماڻهو آهن، هتي جا جيڪي مولوي آهن، الله جي رسول جي باري ۾ هنن جو عقيدو صحيح ڪونهي، هو چون ٿا الله جو رسول جيئرو ڪونهي، الله جو رسول مري ويو، هي اسان وارا مولوي چون ٿا هنن جي ويجهو نه وڃجو، هي گمراهه ماڻهو اٿو. اهڙو پڙهايو ماريائون، سال رهي پيو مديني ۾ پر ڪنهن جي ٻڌڻ لاء تيار ڪونهي. پوء الله جي توفيق سان ان کي ڪجهه سمجهايوسون، ڪجهه ان کي ڳالهيون سمجهه ۾ آيون، وري الله کان دعا آهي الله ان جي اصلاح فرمائي. ابا هي ڪنهن جي مٿان ذميداري آهي؟ اسان جي مٿان ذميداري، هر هڪ ماڻهو جي مٿان ذميداري. هر هڪ ماڻهو سوچي ته مون قرآن ۽ سنت جي تعليم کي پکيڙڻ جي لاء ڇا قرباني ڏني آهي. چئون ته ٿا آئون اهل حديث آهيان، چئون ته ٿا اسان کي قرآن حديث جو فهم آهي، اسين بدعتي ڪونه آهيون، اسين مشرڪ ڪونه آهيون، الله جا احسان آهن، پر ٿورو ان طرف به غور ڪيون ته الله جو هن نعمت سان نوازيو آهي ته ان جو حق به ڪهڙو پيا ادا ڪيون. الله سبحانه وتعاليٰ صحيح معنيٰ ۾ سمجهڻ جي توفيق عطا فرمائي. وما علينا.